مەلۇم بولغىنىدەك، خىتاي شەرقىي تۈركىستاندا يىللاردىن بۇيان يولغا قويغان ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتى دائىرىسىدە مىليونلىغان ئۇيغۇرلار گۇناھسىز تۈرمىگە تاشلاندى. مىليونلىغان كىشى ئائىلىسىدىن يىراق ئەمگەك لاگېرلىرىدا ئىشلەشكە مەجبۇر بولدى. بالىلار ئاتا-ئانىسىدىن ئايرىلدى. يېقىندا خىتاي ئىجتىمائىي ئالاقە سۇپىلىرىدا ھەمبەھىرلەنگەن بىر سىندا ئۇيغۇر باشلانغۇچ مەكتەپ ئوقۇغۇچىلىرىنىڭ ئاتا-ئانىسى بىلەن جەم بولۇش ئارزۇسى ئىپادىلەندى. ۋىدىيودا خىتاي ئوقۇتقۇچىسى ئۇيغۇر ئوقۇغۇچىلاردىن «ئەڭ كۆڭۈل بۆلىدىغىنىڭلار نېمە؟» دەپ سورىغاندا، بالىلار بولسا «دادام قاچان قايتىپ كېلىدۇ؟ تاغام قاچان قايتىپ كېلىدۇ؟ ئۇكام مېنى سېغىنىدۇ. دادام نېمىشقا ئوقۇشقا كەتتى؟ دادام نېمىشقا ئۆلۈپ كەتتى؟» دېگەندەك سوئاللارنى سورىغان. خىتاي شەرقىي تۈركىستاننى خىتايلاشتۇرۇش پىلانىغا ئاساسەن، كۆپلىگەن يەر ناملىرىنى ۋە تۈرلۈك ئورۇنلارنىڭ ناملىرىنى ھەر خىل باھانە بىلەن ئۆزگەرتمەكتە. ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ 28-فېۋرال خەۋەر قىلىشىچە، خىتاي ھۆكۈمىتى يېقىندا خوتەن ئايرودرومىنىڭ نامىنى خوتەن كۈنگاڭ ئايرودرومى دەپ ئۆزگەرتكەن. خىتاي خەۋەرلىرىدە يەنە قەشقەر، ئاقسۇ قاتارلىق ۋىلايەتلەردىكى ئايرودروملارنىڭ ناملىرىنىمۇ ئۆزگەرتىشى مۇمكىنلىكى تىلغا ئېلىنغان. ئامېرىكا ھۆكۈمىتى ئۇقتۇرۇش تارقىتىپ، ھۆكۈمەت ئورگانلىرىنىڭ رەسمىي تېلېفونىدا خىتاي ۋىدېئو تارقىتىش ئەپ دېتالى تىك توكنى ئىشلىتىشنى چەكلەش بۇيرۇقىنى ئىجرا قىلىش ئۈچۈن 30 كۈن مۆھلەت بەردى. ئاقساراينىڭ ئۇقتۇرۇشىدا، تىك توك ئەپ دېتالىنى باشقۇرىدىغان بەيتې دانچى شىركىتىنىڭ خىتاي كومپارتىيىسىنىڭ تىك توك ئەپ دېتالى ئابونېنتلىرىنىڭ سانلىق مەلۇماتىغا ئېرىشىشكە يول قويۇش ئېھتىمالى بارلىقى گۇماننى قوزغىغاندىن كېيىن، 12-يانۋاردا ماقۇللانغان دۆلەت مەجلىسى بەلگىلىمىسى بويىچە ھۆكۈمەت تېلېفونلىرى ۋە سىستېمىلىرىدا تىك توكنى ئىشلىتىشنىڭ چەكلەنگەنلىكى قەيت قىلىندى. ئۇقتۇرۇشنىڭ رەقەملىك ئۇل ئەسلىھەلىرىنى كاپالەتكە ئىگە قىلىش، ئامېرىكا خەلقىنىڭ بىخەتەرلىكى ۋە مەخپىيەتلىكىنى قوغداشنى مەقسەت قىلغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. ۋول كوچىسى گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى بەش بۇرجەكلىك بىنا خىتاي ئامېرىكا پورتلىرىدىكى غايەت زور يۈك كرانلىرىنى جاسۇسلۇق ۋە بۇزغۇنچىلىق ھەرىكەتلىرى ئۈچۈن ئىشلىتەلەيدۇ دەپ قارايدىكەن. بەزى دۆلەت بىخەتەرلىك ۋە بەش بۇرجەكلىك بىنا ئەمەلدارلىرىنىڭ كرانلارنى ترويا ئات بىلەن سېلىشتۇرغانلىقى بايان قىلىنغان خەۋەرلەردە، كرانلاردا كومپيۇتېرنى ئىز قوغلىيالايدىغان ۋە مەنزىرىنى مۆلچەرلىيەلەيدىغان سېنزور بارلىقى كۆرسىتىلگەن. ياپونىيە ۋە ئامېرىكا تىنچ ئوكياندا خىتاي تەھدىتىگە قارشى مانېۋىر ئۆتكۈزدى. ياپونىيە ۋاقىت گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ياپونىيە قۇرۇقلۇق ئۆزىنى قوغداش قىسمى ئامېرىكا دېڭىز ئارمىيىسى قۇرۇقلۇقتا جەڭ قىلغۇچى قىسىم بىلەن تۆمۈر مۇشت بىرلەشمە مانېۋىرىنىڭ بىر قىسمى سۈپىتىدە توكۇنوشىما ئارىلىغا قونۇش مانېۋىرى ئۆتكۈزۈلگەن. ياپونىيەنىڭ غەربىي جەنۇب تاقىم ئاراللىرىنى قوغداش ۋە خىتاينىڭ كۈنسېرى كۈچىيىۋاتقان دېڭىز ئارمىيىسىنى كونترول قىلىش ئىقتىدارىنى ئورتاق مۇئەييەنلەشتۈرۈشنى مەقسەت قىلغان تەرەپلەر مانېۋىرنى نەنسەي ئارىلىغا يېقىن رايوندا ئۆتكۈزگەن.